السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تے اڄ دا جیڑھا میݙا عنوان ہے، او ہے سئیں استاد محترم عظیم صوفی گائک سئیں پٹھاݨے خان صاحب ہوݨاں دی 92ویں برسی دے حوالے نال۔ تے میں ایں حوالے نال، اڄ دے ایں ݙینہہ دے حوالے نال میں پورے وسبے کوں، پوری سرائیکی وسوں کوں اور جتھاں جتھاں وی پوری دنیا دے وچ سرائیکی سݨݨ اور سمجھݨ والے لوگ ہن، ساراں کوں استاد محترم سئیں پٹھاݨے خان صاحب ہوݨاں دی مکاݨ پیش کرینداں۔ دوستو، اڄ دا میں جیڑھا ٹاپک ہے، ایندی شروعات اتھوں کرینداں کہ بلھے شاہ اساں مرݨا ناہی، گور پیا کوئی ہور، میݙا رانجھݨ ہݨ کوئی ہور۔ مرشد ہوݨاں نے ٻہوں عرصہ پہلے، یعنی اے کافی آکھی ہئی بلھے شاہ صاحب ہوݨاں دی کہ اساں مرݨا ناہی، گور پیا کوئی ہور۔ اڄ میں تہاکوں ݙسݨا چاہنداں کہ پٹھاݨے خان صاحب ہوݨاں دا اصل ناں کیا ہئی، انہاں دا علاقہ کیڑھا ہئی، اے ڄمے کتھاں ہن، اے کݙݨ ڄمن۔ دوستو، کوٹ ادو دے نال سناواں، سناواں دا ہک قریبی ترین گاؤں تبو دے رہوݨ والا استاد پٹھاݨے خان صاحب ہوݨاں نے انتہائی ہی غریب گھر دے وچ یعنی اکھ کھولی۔ تے استاد صاحب ہوݨاں دا 1926 دے وچ یوم پیدائش ہے۔ استاد صاحب ہوݨاں دا ناں انہاں دے والد محترم اور والدہ نے غلام محمد رکھا۔ تے بچپن توں ہی استاد صاحب ہوݨاں کوں ڳاوݨ دا، گنگناوݨ دا شوق ہا۔ سارا ݙینہہ مال دے نال راہوے ہا، منجھی چراوے ہا، لکڑیاں کٹھیاں کرے ہا تے خواجہ صاحب ہوݨاں دیاں کافیاں گنگناندا راہوے ہا۔ تے ایویں آلی کار اے سلسلہ چلدا آیا۔ تے جیڑھے ویلے استاد صاحب ہوݨاں 16 سال دی عمر کوں پہنچے تاں اوں ویلے استاد صاحب ہوݨاں کوں امیر حسین خان صاحب ہوݨاں ہک ٻہوں پراݨے گائک ہن، انہاں کول ملتان بھیڄ ݙتا ڳیا۔ تے استاد صاحب ہوݨاں نے اتھاں باقاعدہ یعنی صوفی شاعری ڳاوݨ دا فن سکھݨا شروع کر ݙتا۔ استاد صاحب ہوݨاں نے تقریبا ڈیلی کوئی 12، 12 گھنٹے روزانہ ٻہہ کے تے ریاض کرن ہا، سکھن ہا، مختلف کافیاں کوں ولا ولا آکھن ہا، کیونکہ کافی ڳاوݨا ہر گلوکار، ہر کلاکار دا کم نہیں ہوندا۔ استاد صاحب ہوݨاں نے بڑی محنت نال انہاں کافیاں کوں ترتیب ݙتا۔ دوستو، اڄ دا دور تے او دور بڑا مشکل ہا، کیونکہ ایں دور دے وچ انٹرنیٹ ہے، فیس بک ہے، سوشل میڈیا ہے، ایندے طرف اڄ رات کوں وی جیڑھی وی گلوکار بݨنا چاہندا ہے، او ڳاندا ہے، اپݨی ویڈیو ریکارڈ کر کے فیس بک تے لا ݙیندا ہے، سویر کوں پوری دنیا دے وچ او پہنچی کھڑی ہوندی ہے۔ دوستو، پٹھاݨے خان صاحب ہوݨاں دے دور دے وچ اے چیزاں کوئی نہ ہن، کیونکہ استاد صاحب ہوݨاں کوں اتاں آوݨ واسطے، مشہور تھیوݨ واسطے بڑی محنت کرݨی پئی۔ استاد صاحب ہوݨاں کئی کئی میل پندھ کیتا، پیدل ونڄ کرانگیں ڳاون ہا مختلف پروگراماں تے، حتیٰ کہ استاد صاحب ہوݨاں دی آواز ایوان اعلیٰ تک پہنچ ڳئی۔ 1976 دے وچ سئیں ذوالفقار علی بھٹو شہید صاحب نے ناب استاد پٹھاݨے خان صاحب دے عشائیے دے وچ ہک رات رکھی اور وزیر اعظم ہاؤس دے وچ پٹھاݨے خان صاحب ہوݨاں کوں ڳاوݨ دا موقع ملا۔ استاد صاحب ہوݨاں نے جیڑھی اپݨی پیاری اور مشہور غزل ہئی کہ میݙا عشق وی توں، میݙا یار وی توں ڳائی، تے ذوالفقار علی بھٹو نے ولا ولا فرمائش کیتی کہ سئیں ایکوں دوبارہ سݨاؤ، ایکوں دوبارہ سݨاؤ۔ چار پنج دفعہ سݨایا تے ٻہوں زیادہ خوش تھیا ذوالفقار علی بھٹو۔ تے انہاں نے آکھا کہ پٹھاݨے خان صاحب، اڄ منگ کیا منگدیں، اپݨے واسطے کیا چاہیدا ای ݙسا۔ تے پٹھاݨے خان صاحب ہوݨاں نے آکھا کہ میݙے غریباں دی پارت ہووے، میݙے وسیب دی پارت ہووے، اور کوئی شے دی فرمائش نہ کیتی۔ دوستو، اے سادہ لوح انسان انتہائی غریب اور انتہائی دل دا امیر ہئی۔ جیڑھے ویلے وی کتھائیں ونڄے ہا یا جیڑھا کوئی انعام ملے ہا یا جیڑھی کوئی ایکوں اجرت ملدی ہئی ڳاوݨ دی، تے اتھائیں دوستاں دے وچ، اپݨے مداحواں دے وچ خرچ کر کے واپس آ ویندے ہن، یعنی اپݨے گھر دو کٹھی کر کے کائنا گھن آندے ہن۔ ایں کسمپرسی دے وچ استاد صاحب ہوݨاں نے ساری زندگی گزاری۔ دوستو، بے نظیر بھٹو صاحبہ ہک دفعہ کوٹ ادو آئیاں، جیڑھے ویلے کوٹ ادو پاور پلانٹ دا افتتاح ہئی، تے میڈم نے آکھا کہ جیڑھے ویلے میں کراچی توں آئیاں، سندھ توں آئیاں، تے میکوں لوگاں نے ݙسایا کہ ہک انتہائی پسماندہ جاہ تے تساں ویندے پئے وے۔ جیڑھے ویلے میکوں پتہ لڳا کہ اتھاں استاد پٹھاݨے خان صاحب ہوݨاں رہندن، تے میں حیرانگی ظاہر کیتی کہ میں کہ او علاقہ پسماندہ تھی ہی نہیں سڳدا جتھاں استاد پٹھاݨے خان جیسے لوگ موجود ہوون۔ دوستو، کجھ ݙینہہ پہلے میݙی مرشد اشو لال سئیں نال ملاقات تھئی ہے، تے میں ہک تہاکوں نال واقعہ شیئر کرݨا چاہنداں کہ استاد صاحب ہوݨی آہدے پئے ہن کہ ساݙا ہک دوست نیپال ڳیا ہے، تے نیپال ونڄ کے او آہدے میں بس اچ سفر کریندا پیا ہامی، تاں بس دے وچ وی پٹھاݨے خان صاحب ہوݨاں دی کافی چلدی ویندی ہئی۔ او آہدے میں بڑا حیران تھیاں کہ یار اتھاں وی لوگ سرائیکی کوں یا پٹھاݨے خان کوں سمجھدن۔ آہدا جیڑھے ویلے میں اپݨی منزل تے پہنچاں تے اتھاں میں لتھاں تے میں ڈرائیور کول پچھیا کہ تہاݙے علاقے دے وچ وی تہاکوں ایں زبان دی سمجھ آندی ہے؟ تاں اوں ݙسایا کہ ساݙے گھراں دے وچ وی سرائیکی الوائی ویندی ہے۔ دوستو، جتھاں جتھاں وی کوئی سرائیکی ٻولݨ آلا رہندا ہے، جتھاں جتھاں وی دنیا دے وچ رہندا ہے، کم از کم او پٹھاݨے خان کوں ضرور سݨدا ہے، ضرور پسند کریندا ہے۔ استاد محترم دے بڑے ہی پیارے پیارے اور درد بھرے سریلے راڳ، سریلے گیت، بہرمی جیڑھی ہک انتہائی مشکل سُر ہے، او وی استاد صاحب ہوݨاں نے بڑے اچھے انداز نال بیان کیتی ہے اور اوکوں دنیا دے وچ متعارف کروائے۔ مرشد دا کلام چیݨا ایں چھݨیدا یار اڄ وی ایویں ہے جیویں استاد صاحب ہوݨاں سامݨے ڳاندے ٻیٹھے ہوون اور دنیا سݨدی ٻیٹھی ہووے۔ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، اے وی استاد صاحب ہوݨاں دا کلام سدا بہار ہے اور اے ساری زندگی جے تک سرائیکی باقی ہن، اے چلدا رہسی، ایکوں لوگ سݨدے رہسن۔ میݙا رانجھݨ ہݨ کوئی ہور، اے وی ٻہوں پراݨا کلام ہے استاد صاحب ہوݨاں دا، اے وی چلدا رہسی تے ایکوں وی لوگ سݨدے رہسن، ایکوں وی لوگ انجوائے کریندے رہسن۔ مرشد دی ہک بڑی فیمس غزل ہے، رب چاڑھے توڑ محبتاں نوں، اساں عشق دا دعویٰ کر ٻیٹھے۔ ضرور سݨسو دوستو استاد پٹھاݨے خان کوں اور محظوظ تھیسو کہ ہک ایسی ہستی جئیں خواجہ غلام فرید صاحب ہوݨاں دا کلام کوں پوری دنیا دے وچ پہنچائے، پورے سرائیکستان وچ پہنچائے، جتھاں جتھاں وی کوئی سرائیکی رہندا ہئی، خواجہ صاحب ہوݨاں دا پیغام مرشد نے ہر جاہ تے پہنچائے۔ مرشد نے ساݙی سرائیکی زبان دی پروان واسطے بڑا کم کیتا ہے، اوندی ترقی واسطے بڑا کم کیتا ہے۔ یعنی جتھاں کتھائیں وی تساں ویسو، تہاکوں استاد پٹھاݨے خان دیاں کافیاں ضرور سݨݨ کوں ملسن۔ دوستو، اڄ جیڑھی ݙیہاڑ آئی 9 مارچ، ایں ݙینہہ 9 مارچ 2000 پورے دے وچ پٹھاݨے خان صاحب ہوݨاں ایں دار فانی توں رحلت فرما ڳئے۔ اللہ پاک اوکوں غریق رحمت کرے، اللہ پاک اوندی قبر دے منازل آسان فرماوے۔ دوستو، اڄ دا اتنا سارا ٹائم کافی ہے استاد پٹھاݨے خان صاحب دے حوالے نال، کیونکہ پٹھاݨے خان صاحب ہوݨاں دی ذات اتنی وݙی ہے کہ اگر میں مکمل اوندی زندگی دے بارے ݙسݨ پئے ونڄاں تے ویڈیو ٻہوں زیادہ لمبی تھی ویسی۔ میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تھل ثقافتی رنگ۔ اور دوستو، ایکوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو۔ اگر ویڈیو پسند آون تاں دوستاں نال شیئر وی کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔